الفضل العباس، یا سقائے معصوماں، ادرکنی فی سبیل اللہ، ادرکنی فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ السلام۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد۔ الٰہی عظمت سیدہ دے صدقے ذکر پاک قبول فرما۔ بانیان مجالس، میرے ذی عزت بھائیاں دا، بزرگاں دا، صف مظلوم کربلا وچ آیا، مالک اپݨی دربار وچ قبول فرماوے۔ ذکر دے صدقے مولا میرے بھائی سید زاہد نقوی صاحب دی زبان تاثیر عطا فرماوے۔ انہاں دے جتنے مرحومین دنیا توں ٹر ڳئن، مولا درجات بلند فرماوے۔ انہاں دے بزرگاں دیاں زندگیاں دراز فرماوے۔ سادات شالا وسدی رہے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ غرض مند ہو کے بے غرض دی ذات تے بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے مرحومین دی بلندی درجات واسطے اچی صلوات پڑھ چھوڑو۔ بے اولاداں دی نرینہ اولاد واسطے اچی صلوات پڑھو۔ یوسف سیدہ، امام برحق، حجت قائم، بقیۃ اللہ سرکار دی آمد و سلامتی واسطے دلاں جتنا انتظار اتنی بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ صاحبان محترم، ذی عزت عزادار امام حسین علیہ الصلوۃ والسلام دے سادات، غیر سادات، ہے اجازت ذکر پاک شروع کروں سئیں؟ قبلہ عزت والے خاندان دا، عصمت و طہارت والے خاندان دا ادب و احترام دے نال ذکر کرݨا چاہنداں۔ ٹائم تہاݙے سامݨے، میرے بعد استاد مداح بادشاہ دے موجود اور میرے انتہائی ذی عزت بڑے بھائی، میرے استاد زادہ جناب سید ثقلین رضا شاہ صاحب، انہاں دا بھی احساس، تہاݙا بھی احساس، بعد پڑھݨ والے بھراواں دا بھی احساس۔ سویرے دی مجلس شروع، تھک ونڄݨا تقاضا بشریت ہے سئیں، کوئی شکوہ نہیں۔ میں ہݨ آکھاں بھئی میرے نال ٻولو، اے غرض ہی نہیں گھن آئی بھئی واہ واہ تھیسی۔ کوئی دعوتاں تھیسن، سخی شبیر کاسے پر کر ݙتے۔ تہاݙی دعا دی غرض گھن آئی ہے۔ عرب دے وچ ڈھیر سارے شعر پائے ویندن، ساریاں دا نہیں، صرف پنج شعراں دا تعارف، اوندے بعد قصیدہ۔ دیگر ہے، شام ہو ڳئی ہے، داد دی ڈیمانڈ نہیں، دعا اگر کر سڳدے ہو تو دعا گھنݨ واسطے حاضر تھئے۔ ماشاءاللہ، کثیر ہک تعداد ہے جیڑھی ٻاہروں برانڈے ہماچیں تے ٻیٹھن۔ مقصد تاں ہا مجلس نال۔ یا علی، یا علی۔ ڈھیر ساری تعداد دے بندے ٻاہروں ہماچیں تے۔ مجلس سخی شبیر دی اتھ ٻہݨ دا ڈھیر ثواب۔ زندگی دے ایہے قیمتی وقت ہن، ایہو قیمتی ٹائم ہوندے۔ جیڑھا مظلوم کربلا سرکار دے ذکر گزردے، جیڑھا شیر، بسم اللہ، اپݨی کچھاڑ دے وچ کلب مطمئن ٻیٹھا ہووے، عربی زبان وچ ایہو جیہاں شیر کوں اسد آہدن۔ سائیں، ایہو جیہاں شیر کوں اسد آہدن۔ ویر ہݨ جیڑھا شیر اپݨی کچھاڑ چوں نکل کے شکار دی غرض تے ویندا پیا ہووے، عربی زبان چاچا منظور، ایہو جیہاں شیر کوں ضیغم آہدن۔ جیڑھا شیر شکار کر کے ولیا آندا ہووے، ایہو جیہاں شیر کوں غضنفر آہدن۔ جیڑھا شیر اپݨے شکار کوں پنجے چ رکھ کے چریندا پیا ہووے، لغت عرب وچ، عربی زبان وچ، ایہو جیہاں شیر کوں حیدر آہدن۔ سبحان اللہ۔ پر زندگی دراز ہو۔ یا اللہ۔ چار شیر تھی ڳئے، پنجویں شیر دا تعارف کراواں۔ اسد، ضیغم، غضنفر تے حیدر۔ پنجواں شیر جوانی دا عالم، مزاج دے وچ شوخی، بھڑکیلا پن، اٹھدی جوانی، زیلسنس، ذی مزاج، مزاج دے وچ غصہ، چڑھدی جوانی، اپݨی کچھاڑ چوں نکل کے دلدلی زمین تے طوفانی بارش دے وچ ٹردا ہویا، ٹہلدا ہویا، چنگھاڑدا ہویا اپݨے شکار کوں پکڑے، ول چھوڑ ݙیوے، ول پکڑے، ول چھوڑ ݙیوے، ول پکڑے، اڳلے ہی لمحے دے وچ چھوڑ ݙیوے، ول اڳلے لمحے چ پکڑ گھنے۔ جیڑھا شیر عرب دے وچ اپݨے شکار کوں بار بار زندگی دا موقع ݙیوے، لغت عرب وچ ایہو جیہاں شیر کوں عباس آہدن۔ سبحان اللہ۔ خوش قسمتی ہے، صفدر ہی آ ڳیا مجلس دے وچ۔ مولا زندگی، بسم اللہ، زندگی دراز ہووے، مالک سلامت رکھے۔ میں نال اتنا ٻول پئے ہو، تہاݙی مہربانی، شکریہ۔ صلوات بآواز بلند پڑھو۔ ایندا بول آواز شواز ٹھیک کر۔ قصیدہ پڑھدا جناب عباس دا۔ پڑھو سئیں قصیدہ۔ صلوات بآواز بلند پڑھو۔ اے منا غازی دا چاواں تے منا غازی دا چاواں تے وفا سجدہ کریندی اے۔ بسم اللہ۔ آواز چھکیندا پیا، آواز کیچ کرے۔ مطلب ہے، سپیکر تے جر مائک تے چڑھ کے نہ پڑھاں میں، آواز کیچ کرے۔ میں اتھاں جو کھڑ کے پڑھاں ہے، ول وی آواز کیچ کرے۔ منا غازی دا چاواں تے منا غازی دا چاواں تے وفا سجدہ کریندی اے۔ جیڑھے گھر تے علم اس نوں، جیڑھے گھر تے علم اس نوں حیا سجدہ کریندی اے۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی، جیڑھے گھر تے علم اس نوں سئیں حیا سجدے کریندی اے۔ چار شبان خوش جہان، بی بی the جھولی وفا دا قرآن، جناب عباس دنیا تے آئے۔ تے لفظ استعمال تھیسی پیر آصف شاہ جی، سارا مجمع چاچا سئیں قبلہ ملک صاحب، ماں سجدے کریندی ہے۔ ہݨ سر چا کے ݙیکھݨا میݙے پاسے، ماں سجدے کیڑھے ویلے کیتن؟ بسم اللہ، سید توں بھی دعا گھناں، صلوات پڑھو سید دی آمد تے۔ مولا سلامت رکھے۔ جݙاں حسنین چیندے ہن، ایندا جھولا جھلیندے۔ ایندا جھولا جھلیندے ہن۔ اے منظر ݙیکھ کے غازی، اے منظر ݙیکھ کے غازی دی ماء سجدے کریندی اے۔ بسم اللہ۔ یا علی، یا علی، مالک سلامت رکھے سئیں۔ سئیں بسم اللہ۔ یا علی، یا علی، ولا پڑھو سئیں۔ مالک سلامت رکھے، تہاݙی زندگی دراز ہووے۔ میں تکے تھکے ٻیٹھے ہوسن ویرن۔ حیدری۔ یا علی، یا علی، مالک سلامت رکھے۔ جݙاں حسنین چیندے ہن، ایندا جھولا جھلیندے ہن، ایندا جھولا جھلیندے ہن۔ اے منظر ݙیکھ کے غازی، اے منظر ݙیکھ کے غازی دی ماء سجدے کریندی۔ یا علی، یا علی، مولا سلامت رکھے۔ اے سئیں دا انعام میرے واسطے کروڑاں دی اہمیت رکھدے۔ دور اقتلا پیر زاہد شاہ جی، ذکر دے صدقے مولا تہاݙی زبان نیں مزید تاثیر عطا فرماوے۔ اساں تہاݙے جد دے پراݨے میراثی ہیں سئیں۔ 150 سال گزر ڳیا ساݙے خاندان کوں بادشاہ دی مدد سرائی دے وچ۔ ہک صدی کنوں وی زیادہ سادات دے دروازے دے پراݨے کمی ڈھاڈھی میراثی ہیں سئیں۔ صرف دعا گھنݨی ہے۔ ہر بندہ آہدے میں بیمار ہاں، کوئی آہدے میکوں شوگر ہے، کوئی آہدے بلڈ پریشر ہے، ہر قسم دی تکلیفاں ݙسیندن۔ بندے وݙے وݙے ڈاکٹراں کول ویندن، لکھاں دے لکھ صفدر خرچ کر آندن، لیکن آرام نہیں آندا۔ جیڑھا بندہ آکھے نا میں بیمار رہندا تے میکوں آرام نہیں آندا، آ میں حکیم ݙساواں، کائنات دا وݙا حکیم، لیکن خلوص نیت نال ونڄ توں، شفا نہ ملی تو میں ذاکری چھوڑ ݙیساں۔ ہݨ سر چاوݨا تے ݙیکھݨا میݙے پاسے ریتڑا ہے، ادب دی دھرتی ہے۔ ڈھیر سارے سید میرے سامݨے تشریف فرما اور میں دعا گھننا چاہندا۔ جیڑھا بیمار رہندا ہے، ونڄے عباس دے در تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہووے، مالک سلامت رکھے، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ جیڑھا بیمار رہندا ہے، ونڄے عباس دے در تے، ونڄے عباس دے در تے۔ میرے غازی دے قدماں تے، میرے غازی دے قدماں تے شفا سجدے کریندی۔ سبحان اللہ۔ تہاݙی زندگی دراز ہووے، تہاݙی زندگی دراز ہووے۔ میرے غازی دے قدماں تے شفا سجدے کریں۔ تہاݙی زندگی دراز ہووے۔ صلوات بابا زبرن پڑھو۔ ڈھیر سارے قصیدے دا حکم۔ قصیدہ سوزی تھوڑے گھٹ ہن۔ جناب فضل۔ اچھا، اچھا۔ او جھک تھیندے وے تاں معاف کریندے وے۔ قصیدہ حکم تھئے سید سردار دا۔ بی بی فضہ سلام اللہ علیہا دا قصیدہ پڑھے میں ملک پاکستان دے وچ۔ تہاݙی دعا دے صدقہ ہر جاہ تے پذیرائی وی ملی تے بڑا رسپانس ملیا۔ تے ریتڑا ہے، گھر ہے تے کجھ میرے سوزی گھٹ ہن۔ مرشد زادہ، چلو حکم جو ہے، چلو حکم دی تعمیل۔ بی بی فضہ دا، بی بی فضہ دی شان دا قصیدہ۔ جبرائیل پچھن ہا بھیݨ فضہ، حبش دی شاہی چھوڑ کے جو آئی ہے، اتھ ملیا کیا ہے وی؟ بی بی آہدی ہے، جبرائیل، جیڑھی شاہی چھوڑ آئی ہاں، او فانی ہئی، ابدی شاہی فضہ کوں دروازۂ سیدات ملی ہے۔ تھوڑا ایندا ہݨ آواز کھول میرا سوہݨا، انہاں دا وی کھول جو اے نال رلن میݙے، تے ایندا آواز وی کھول۔ تے میں قصیدہ پڑھاں، کیونکہ دامن وقت دی گنجائش وی کوئی نہیں ہے، بندہ نا گھنٹے دی مجلس تے نہیں پڑھ سڳدا، ہوندی تے ہے حاضری۔ مجلس تو میں اپݨے حصے دی پڑھ چکا۔ صلوات بآواز بلند پڑھو۔ اے او تاں فانی شاہیاں ہن، میں وطن تے چھوڑ آیا، مدینے میں توڑ آیا۔ او تاں فانی شاہیاں ہن، میں وطن تے مدینے میں توڑ آیا۔ او تاں فانی شاہیاں ہن، میں وطن تے چھوڑ آیا، مدینے میں توڑ آیا۔ اے تخت تے تاج معراج توں موڑ آیا، مدینے میں توڑ آیا۔ او تاں شاہیاں ہن۔ یا علی، یا علی۔ او تاں فانی شاہیاں ہن، میں وطناں تے چھوڑ آیا۔ اے تخت تاجاں توں معراج توں موڑ آیا۔ جبرائیل آہدے، بھیݨ فضہ ہور کیا ملئی دروازۂ سیدات؟ بی بی مسکرا کے پئے آہدن، اماں ساݙا نانا مانو، جنت دے سید نواب۔ اماں ساݙا، بھیݨ ہے کر کے بلیندا، جیندا چہرہ تکݨا ثواب، جیندا چہرہ تکݨا ثواب۔ حبش توں انج دے میں رشتے توڑ آیا، مدینے میں توڑ آیا۔ او تاں فانی شاہیاں۔ یا علی، یا علی، مالک سلامت رکھے۔ حبش توں انج دے میں رشتے توڑ آیا، مدینے میں توڑ آیا۔ جبرائیل آہدے، بھیݨ فضہ تیرے سر تے میں خاک پیا ݙینداں۔ مرشد زادہ، بی بی فضہ پئے فرمیندن، جبرائیل، اے عام خاک نہیں۔ درِ سیدات دی خاک جیڑھی ہے، فضہ اپݨے سر دا تاج سمجھدے۔ جبرائیل آہدے، میݙے ݙیکھ، میں امین وحی ہاں، میں ملائکہ دا رسول ہاں، میں وݙا فرشتہ ہاں۔ بی بی آہدی، بالکل ہوسیں پیا۔ سورہ دہر سئیں، بسم اللہ الرحمن الرحیم، ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ بی بی فضہ آہدی ہے، جبرائیل، کجھ ݙیہاڑاں پہلے درِ سیدات مسکین بݨ کے توں نہ آیا کھڑا ہویں؟ سبحان اللہ۔ آہدے، ہا بھیݨ فضہ، ہم تاں میں۔ بی بی، روٹیاں عرش تے گھن ڳیا میں، جیڑھے نن کھاندے انہیں واسطے میں فضہ پکایا ہن۔ بی بی فضہ مسکرا کے جبرائیل دے پاسے ݙیکھ کے پئے آہدن، میرے ہتھاں دے اے کھاݨے عرشی ملک لے کے جاندے، میرے ہتھاں دے اے کھاݨے عرشی ملک لے کے جاندے۔ میری گواہیاں دے کیتے سورت دہر لے کے آندے، سورت دہر لے کے آندے۔ درِ سیدات میں انج دی لوڑ آیا، مدینے میں توڑ آیا۔ ہتھ بلند حیدری۔ سبحان اللہ، مالک سلامت رکھے۔ میں ہݨ جیڑھا مصرع پڑھدا پیا سے، میں پہلے عرض کیتے جو میں داد واسطے نہیں، دعا واسطے حاضر تھیا۔ دادا ملک پاکستان چوں ٻہوں گھن گھنیجن سئیں۔ تے دوائیں والے دے گھر ہوندن، اتھوں دوائیں گھنیجن تے دوائیں پنیجن۔ بی بی فضہ نے اوں حجرۂ آفرین دا ݙٹھا، جیڑھے حجرۂ آفرین دے وچ مصلیٰ عظیم و نظیر تے جناب سیدہ طاہرہ عالمہ غیر معلمہ صدیقۃ الکبریٰ میری سیݨ ٻیٹھے ہن۔ میں جبرائیل دا ݙٹھا، will be بی والے کمرے دا ݙٹھا، حجرے دا ݙٹھا۔ ایویں اپݨی شان دا قصیدہ پڑھ کے، ایویں اپݨے پاسے ݙیکھ کے، ول جبرائیل دے پاسے ݙیکھ کے، تے will be بی دے حجرے دے پاسے ݙیکھ کے، بی بی فضہ مسکرا کے پئے آہدن، تیری کنیز اچ ملی اے، فضہ نوں وکھرا اے شان۔ تیری کنیز اچ جھولی میری وچ پلدے، عصمت دے ناطق قرآن، عصمت دے ناطق قرآن۔ میں انگلیاں نپ نپ کے حسین نوں ٹور آیاں مدینے میں۔ ہتھ بلند حیدری۔ سبحان اللہ۔ مالک سلام۔ عزادار زندہ باد۔ ذکر سہاوݨ والے مومن زندہ باد۔ زندگی دراز ہووے۔ آباد و شاد رہو۔ صرف مصائب دی خاطر۔ میکوں میݙے اپݨے مائیک دا حال تائیں کوئی پتہ نہیں لڳا، میرا سوہݨا۔ تھکی ہوئی مخلوق ہے، سارا ساتھ ݙتا کرو یار۔ تہاݙی زندگی دراز ہووے۔ جی سائیں، امام بارگاہ واسطے نیاز دا، سئیں بارگاہ دی اپیل ہے، مولا امام حسین علیہ السلام دے گھر دی، اپݨی توفیق مطابق اپݨے پاک رزق چوں، پاک لنگر چوں، مولا دے ناں دے، جو جتنا ہستی ہووے انسان دی ضروری نہیں۔ تے میں وی ہݨ کاریگر ملاح دا کم ہوندے سئیں، جیڑھے وقت کوں ویندا ݙیکھے کشتی پتݨ تے لا ݙیوے۔ ہݨ وقت لڳا ڳیا کشتی پتݨ تے لاؤں سئیں۔ تے تہاݙے کولوں دعائیں گھنوں، تہاݙا سلام کروں۔ تے ممبر بھراواں کوں مالک تہاکوں سلامت رکھے۔ صلوات بابا تے بلند پڑھو۔ رلا کے ہا کرو۔ ریتڑے والے اچی صلوات پڑھے تے جھکی جھکی صلوات پڑھو ہاں۔ اے او ذاکر ہے جیڑھی شام والی بی بی عطا کیتی سی۔ سر ہک بزرگاں دا مرشد، چاچا سئیں۔ اے ہتھ سلامت رہن، مالک سلامت رکھے، پر زندگی دراز ہووے۔ او یا علی، تیرے موالی وسدے رہون۔ ہتھ بلند کر حیدری، یا علی۔ کݙائیں تاں وسدی آئی۔ ہک ہنج آ ونڄے۔ بسم اللہ۔ ہر مجلس، جی بسم اللہ۔ میں نوکر سئیں لکھ دفعہ آکھاں، بسم اللہ۔ کݙائیں بسم اللہ، بسم اللہ۔ نوکر ہاسے، بسم اللہ۔ جݙاں وسدی آئی نوکر دا ناں عباس ہئی۔ جݙاں وسدی آئی جبرائیل درزی بݨ کے آندا آئی۔ ور رووݨ والا اڄڑن تے ایہو جئے بھرا دے کفن کائنا آئی۔ ویݨ دی چادر جیڑھی آہدی منگ۔ جی بسم اللہ نوکر۔ جی سید۔ جی بانی مجلس، میں نوکر ہاں سئیں، بسم اللہ، لکھ دفعہ آکھاں۔ جݙاں وسدی آئی قطار بھراواں دی آئی۔ ور رووݨ والا اڄڑن تے ایہو جئے بھرا دا کفن کائنا آئی۔ بھیݨ دی چادر جیڑھی آہدی منگ دعا، او میں شام پئی ویندی۔ او جیندے ݙاڈھے اوکھے موڑن میں وݙی پردہ۔ جی بسم اللہ، جی سید، جی بسم اللہ، بسم اللہ، جی بسم اللہ، بسم اللہ۔ جݙاں وسدی آئی قطار بھراواں دی آئی۔ ور رووݨ والا اڄڑن تے ایہو جئے غریباں دیاں قبراں نال قبراں نہیں بݨیاں۔ صدقے، صدقے، جی بسم اللہ۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں، لکھ دفعہ آکھاں۔ جیڑھی آہدی آئی وے ویر، میں کیہو جئی بھیݨ ہاں۔ بی بی آہدی بھرا ای میݙے مریجن، رووݨ میکوں نہ ݙیون۔ صدقے، صدقے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ سلطان بھرا۔ اپݨے دادے مرحوم دے ہتھ دا لکھیا ہک ویݨ کر۔ او رووݨ والا شام دا یمن نبھا کے ول آئی۔ جی بسم اللہ۔ عزادار آہدے امن ہن۔ مومن مولا آہدا میں تاں امتی ہاں، کیویں پڑھاں قاعدہ؟ سارے تاں بزرگ ایویں ادب نال پڑھ ڳئے جو امن نبھا کے ول آئی۔ او فرمیندے ہوندن جوان گھن ڳئی ضعیف ولا آئی، صحت مند گھن ڳئی بیمار ولا آئی۔ ولوں فرمیندے ہوندن 120 پردہ داراں چوں 12 بے داغ گھن ڳئی، یکے داغدار ولا آئی۔ جیڑھے ویلے بھرا دی ملکی دی جاگیر دے ٻنے تے محمل پہنچن، بی بی آہدی مہاری، او میکوں ویر دے خون دی خوشبو پئی آندی۔ اتھاں دادا مرحوم نے ویݨ لکھیا سے۔ سلطان بھرا دی نگری وچ مومن اتھاں داخل آن کچاوے۔ ݙیکھ قبر بھرا دی کوں بی بی عالیہ رو رو فرماوے۔ جی بسم اللہ۔ ڳالھ کیڑھی کیتی ہے سید؟ ہݨ بھیج عباس کوں چن ویرݨ، ایہا بھیݨ تے منت لاوے۔ کیڑھی؟ بی بی آہدی میں تھک پئی آں، نمی لہہ سڳدی، میکوں اٹھ توں آ۔